اول الله عليم، اي لا عالم جو ڌڻي. قادر پنهنجي قدرت سين، قائم آ قديم. والي واحد وحده، رازق رب رحيم. سو سارائجي سچو ڌڻي، چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. بنا حب حبيب جي، بندگي بيڪار. شاھ عبداللطيف ڀٽائي رحمة الله عليه ٿو فرمائي، بنا حب حبيب جي بندگي بيڪار، رکين روزا، پڙهين نمازون، توڙي ڪرين حج هزار، پر تيمان بھشت هي بيزار، جنھن جو عشق ناهي عربيء سان. پنڌ ڪندي پهاڙن ۾ ڪي کوئي جي مون کوٽيون. شاهه صاحب ٿو فرمائي، پنڌ ڪندي پهاڙن ۾ ڪي کوئي جي مون کوٽيون. جن کي محبت نه هئي من ۾، سي موڪلائي موٽيون. هاڻي هن ڪميني جون ڳوٺيون، ڪانگا کائين ڪيچ جا. ڀر پنجو وئي ڪندي ڪهڙي ڳالهڙي. ڀر پنجو وئي ڪندي ڪهڙي ڳالهڙي. ڄاڃي ماڃي موٽيا ور وڃي ڏهي. خبر ڪانه پئي ته ڏيج ڏنائونس ڪهڙو. اکر پڙ الف جو، ٻيا ورق سڀ وسار. اکر پڙ الف جو، ٻيا ورق سڀ وسار. اندر تون اجار، پنا پڙهندي ڪيترا. وحده لا شريڪ له، اهو وهاهج وي. وحده لا شريڪ له، اهو وهاهج وي. کٽين جي هارائين ته به هنڌ تنهنجو هي. پاڻان چوندئي پي، ڀري جام جنت جو. محبت جن جي من ۾، سي ننڊون ڪيئن ڪن. محبت جن جي من ۾، سي ننڊون ڪيئن ڪن. اهي شعر جيڪي آئون ٻڌايان پيو. اهي وڏن کان ٻڌل آهن. هاڻي توهان دوست رهنمائي ڪندا ته ڪيتري قدر اهي شعر بيت شاهه سائين جا آهن. محبت جن جي من ۾ سي ننڊون ڪيئن ڪن. گهڙا کڻيو گهيڙ تي سي آڌيء جو اچن. جڙ ڦڙ ڪي نه ڏسن، ترنديون اچن ٿيون تار مان. جبل مٿي جهوپڙا، جهولا ڪي نه جهلن. جن جو آسرو الله ۾، سي پٿر منجهه پلن. سي سدائين خوش رهن، جن آس نه لاٿي الله مان. الله اڪبر شاھ سائين واھ شاھ تنهنجي مٿا صدقو واھ شاھ سائين تنهنجي ٻولي جي مٿا قربان بس الله سائين توهان سڀني کي سلامت رکي سڪ سلامت هجي ساٿ سلامت هجي تنهنجي ۽ منهنجي جند هيء سنڌ سلامت هجي سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪا دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين السلام عليڪم.